بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سۆيۈملۈك قېرىنداشلار، بۈگۈن 2020-يىلى 11-ئاينىڭكى 4-كۈنى. ھازىر سىلەرگە مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇھىم بىر سۈننەتلىرىدىن قان ئالدۇرۇش سۈننىتىنى تونۇشتۇرماقچى. قان ئالدۇرۇش بولسا بۇنىڭكى ئىسلامىيىتىمىزدە بۇنىڭكى مۇئەييەن دەرىجىدە ئورنى بار بىر سۈننەتلەرنىڭكى بىرى. بىز ھازىر مۇشۇ ئەمەلىي قان ئالدۇرۇش دوختۇرخانىسىغا، يەنى ئامبۇلاتورىيەگە كەلدۇق. بۇ بولسا مەدىنە مۇنەۋۋەرىدىكى ھازىرقى مۇشۇ قۇبا مەسچىتىنىڭكى قىيپاش ئۇدۇلىغا جايلاشقان. ئالدىمىزدىكى مانا ماۋۇ قۇبا مەسچىتى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بۇ قان ئالدۇرۇش ھەققىدە بىزگە بەرگەن بېشارەت يوليورۇقلىرىدىن، سىلەر ئەڭ ياخشى، ئەڭ ئەۋزەل، ئەڭ ئوبدان داۋالاش ئۇسلۇبۇڭلار قان ئالدۇرۇش دېگەن پەيغەمبىرىمىزنىڭكى سۆزى. بۇ يەردە ئەمدى ئەرلەر بۆلۈمى ۋە ئاياللار بۆلۈمى ئىككى خىل، ئىككى قەۋەت. يۇقىرىسى ئەرلەر بۆلۈمى، ماۋۇ ئاياللار بۆلۈمى. قان ئالدۇرۇش ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نۇرغۇن ھەدىسلىرى بار. تەخمىنەن بۇنىڭدا 70تەك ھەدىسلەر بار. بۇ ھەدىسلەرنىڭكى بەزىسى زەئىپ، بەزىسى ئويدۇرما، بەزىسى سەھىھ دېگەندەك. لېكىن ئومۇمەن قان ئالدۇرۇشنىڭكى ئىسلامىيەتتە، شەرىئىتىمىزدە ناھايىتى ئورنى بار بىر سۈننەتلەرنىڭكى بىرى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ھەدىسىگە كۆرە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىراج كېچىسى، يەنى ئىسرا، يەنى ئاسمانغا چىققان كېچىسى، بىر ئاسماندا شۇنداق بىر، ھەر بىر ئاسماندىن بىر پەرىشتىلەرنىڭكى قېشىدا ئۆتكەن ۋاقتىدا كۆرگەنلا پەرىشتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇشۇ ئۈممىتىڭنى قان ئېلىشقا بۇيرۇغىن، قان بىلەن، قان ئالدۇرۇپ داۋالاشقا بۇيرۇغىن دېگەنكەن. بۇ تىرمىزى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى رىۋايەت قىلغان ھەدىسلىرى. ئۇنىڭدىن باشقا ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى ھەدىسىدىمۇ، مەن ھەرقانداق بىر مالائىكىلەر توپىدىن ئۆتسەملا، ئۇلار مېنى قان ئالدۇرۇپ داۋالاشقا بۇيرۇغان، دەيدۇ. ئەنە بۇ قان ئالدۇرۇشنى كېچىدىمۇ، كۈندۈزدىمۇ، قانداق ۋاقىتتا ئالدۇرساق بولىدۇ؟ ئىمام بۇخارىي رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى شۇ سەھىھ بۇخارىي كىتابىدا مۇشۇ قايسى ۋاقىتتا قان ئالدۇرسا بولىدۇ دېگەن ماۋزۇدا بىر باب بار. بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى روزىدار ھالەتتە، بەزى كېچىلەردە مۇنداق قان ئالدۇرغانلىقى چىقىرىلغان. ئۇنىڭدىن باشقا، ئاساسەن، مۇشۇ ئاسماندىكى ئاينىڭكى مۇشۇ تاق كېچىلىرى، بولۇپمۇ مۇشۇ 21، 19، 17 دېگەندەك، مۇشۇنداق كېچىلەردە ئالدۇرسا تېخىمۇ ياخشى دېگەن ھەدىسلەر، مەزمۇنلار بار بۇ ھەقتە. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھاياتىدا ئەمدى بەش قېتىم قان ئالدۇرغان. ھاياتىدا بەش قېتىم قان ئالدۇرغان. مانا ئاشۇنداق 32-نومۇر كۆرۈنگەن ئورۇن، يەنى باشنىڭكى چوققىسىدىن بىر قېتىم ئالدۇرغان. كىچىك چىققان ئۈچىنچى ۋە ئىككىنچى نومۇرلۇق مۇشۇ گەدەننىڭ تۆپى، بۇ يەردىن قان ئالدۇرغان. پەيغەمبىرىمىز يەنە مۇشۇ ئومۇرتقىنىڭكى باش سۆڭىكى، 55-نومۇرلۇق قىزىل رەڭلىك ئورۇن، بۇ يەردىنمۇ قان ئالدۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئۇندىن باشقا 13، 11، 12-نومۇرلۇق مۇشۇ كاسىنىڭكى تۆپىدىن، بۇ يەردىنمۇ قان ئالدۇرغان. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە مۇشۇ پاچاقتىنمۇ قان ئالدۇرغان. يەنى ئاتتىن يىقىلىپ چۈشكەن ۋاقتىدا مۇشۇ پاچىقىدىن قان ئالدۇرغان. رەسۇلۇللانىڭكى بېشى ئاغرىغان ۋاقتىدا مۇشۇ باشىدىن، باش قىسمىدىن قان ئالدۇرغان. دېمەك، قېرىنداشلىرىمىزنىڭكى مۇشۇ سۈننەتنى پەيغەمبىرىمىزگە ئەگىشىش نۇقتىسىدىن، ئەقىدىۋى نۇقتىسىدىن ۋە شۇنداقلا ئۆزىنىڭكى ساغلاملىقىغا كۆڭۈل بۆلۈش نۇقتىسىدىن ئەگىشىپ، مۇشۇنى بىر ھاياتىدا داۋاملاشتۇرۇشىنى ئۈمىد قىلىمىز.